دق ناقوس الخطر، حان الوقت لقجع انك ترد الكرامة نتاع ال joueur، ان joueur مسلم وراه المبادئ، وراه التشوكير تاعك تلقجع زعما لا. حنا دينا كوكا وجبدونا. واه، سبحان الله، حنا الصحافة. كوكا وهدرتوا علينا. والصحافه. بيستاش هدرتوا علينا، قلتوا لنا على التصويره. هاي هدر، انا مسلم، انا غبي الحال جاية من صحيفة عبريه. ما تديكش الغير على مغربي، انا ندافع عليه. اذا ما دافعتش عليه انت، انا ندافع عليه. انا كمسلم من حقي ندافع عليه. واحد ما يعرضنيش، يعرضوني غير الشكامه واللحلحه. صفحات معروفة محسوبة على أعداء المسلمين خرجت اليوم وسبت وشتمت لاعبا من المنتخب الوطني المغربي بأقبح الكلام وأبشع الألفاظ. السؤال المطروح: أين هم المشهورون الذين يدعون الوطنية ليلا نهار؟ أين هم الأبطال الذين يسبون إخوانهم المسلمين ليلا نهار؟ أين هم الذين يسبون الجزائريين صباحا مساء؟ والله لم نسمع لأحدهم صوتا، والله لم نرى لأحدهم منشورا واحدا يدافع أو يستنكر. سكتوا جميعا إلا من رحم ربي. قال رسول الله صلى الله عليه وسلم: المؤمن للمؤمن كالبنيان يشد بعضه بعضا. راه باغي لا فتنة لا والو، حنا رانا contre الفتنه. شو الشيء اللي شفناه خويا وال publication اللي دارتها الصحافة العبرية ما عجبنيش كجزائري، يا عندي حق الرد يا. وانا غادي منا ندير message للمخزن، مخزن يا ما عندكش كرامة انك تدافع على مسلم. ترد في بلاصتك. يا حتى نرد في بلاصتك، انا ما عندكش كرامة. خوتنا هذا 10 سيفاري، هذا سيفاري joueur مسلم، وانا من حقي نرد عليه، ان ندافع عليه. غاضني الحال، غاضني الحال parce que مازال عندنا امل مع واحد الشعب، شعب اللي يحبنا ونحبوه. احنا ماناش نعايروا كاع الناس، حاشا ولله، ولا رانا قلال التربيه. اخوة القردة والخنازير، وصلت بكم الجرأة انكم تبريزوا بلاد دلوها، توصف انت في مسلم يركع يقول لا اله الا الله. مخزن اللي ما هدرش. مخزن علاه ما هدرتش؟ علاه نيلتها؟ وراكم الصحافة تاع 100 درهم ولا سامعه جزائري او اخوك هاد سيفاري هذا مشي خوك، انا خويا، احب من حب وكره من كره، وراني contre هاد الصوالح. ما دام فيها كتبتها الصحافة العبرية راني contre. يمثل فريق وطني، يمثل دولة. وصفوه بالكلب، هو القانع، راه يقول لك قانع، قانع هو الكلب. تصبح انت يا باب اكرمكم الله بكلب. هذا المسلم، هذا هو المسلم وصل هاك. انا اقول كلمة حق، والحق من اسماء الله الحسنى. احب من حب وكره من كره. مخزن الجبان، ما تدافعش على ولدك، ما تديكش الغير على مغربي، انا ندافع عليه. اذا ما دافعتش عليه انت، انا ندافع عليه. انا كمسلم. وراك شوف تيفي انت اللي كتبت هاد ال publication، هذا كتبتها العبري، تتلحق سيفارتا تلحقه بالدين نتاعها وبالتواضع تاعها، تلحقها ولد الزامله ولد الطربوشه تلحقه. هذا راه هذا كافر، هذا مسلم. ادتني الغيرة على عرضي، وراه مشكل يا الشيء اللي ما يقدروش يديروه الصحابة تاعكم جوارين ديرها انا ادتني الغيرة وراني متضامن معاه. يا مين جات؟ جات من عند اعدائنا. هل انت عدوي؟ اوكي، نقول لك يا اخي انا مغربي واقول ان كلامك صحيح، صحافة ما تكلمتش عليه. ما تكلمش اخي وما تكلمش تاع 100 درهم. كل الفتن اللي راهم واقعين بيناتنا خويا هما سببهم.